هذه بلادين لايف الحق قوم كاس يجوا لايف وعندنا هاي no one knows the secret على بورك كان هاي لايف بنج حق اللي يجوا حق اللي يجوا دقريو هنا عسنا دلمر ليبان بعلوها كود حطت في عليه لسه يا دكتورنا هاي السلام عليكم ورحمه الله وبركاته لمان اصحاب تالكا سو غلي دونتا ان هذا بلابتي هذا نقول السلام يا دمانتين ان وحان جوجنا منيابوليس انترناشونال ايربورت على تشوغا صاحب بضي وياها عصب ووري دوري وقتي تاغل ان ليبان شامع وعمان شغفي عقبتي ان هاسي ودن بي وياها عصب بيريا سو سو دمستري عبدول او برامج كم نمو او سبونسرز كم ويا عصال كان كان كم دها يعني قد المرة رجع على حاجة سفر دي وأوتي جدنا إن ما شاء الله وحنا لله يا هاي صاحب بضي إن ورين مع السلامة إلى هاي هيدا النبض يلو مشى سرطان مشى شوكتان بالله يكون النبض يلو أنا وأنا دي حس دونا يديكم ما دي حس دونا لكن ندو الله أود اللي هو صوص صعدة غير هولن Thank you my brother ورا ماشي نتما على غير يالي نتما وصوت دونا نتما وصوت دونا والله نتما أنا اللي هو توصوت دونا هذا لك مرتدي سي يدادع يسي جحجح يسان وصو الله منا هاي waxa la yiri wajdeen mid jiray iskuuma jiray waxa jiray wajdeen waxa uu jiray qabta tadre anyway asxaabta meel madrid aad ay ku jirtaa horta laba live ku jirra hadda live waxa ku jirra liban studio ina asle de aanu waxa ku jirna dal monoriere isku soo jeeday labada laba live salaam waxa soo dhana waxay u tahay macnaheeda isugu tub ruux badan dal tima dheer lagu wa jarmal kaan soo socdaa maashi tahay walaalaha marka anyway waxaan u soconaa maanta oo ka abbaxayna milyaabulus waxaan u soconaa howlan shaqo dheer guul fara badan askari qorow tamarag ilaahay subxaanahu wa tacaala inoo u baartay mahad u sugnaatay waxaan inta ugu mahadcelinaynaa dhammaan inta nala shaqaysay iyo sida qorax badan nala shaqaysay sii dhar midnimo oo madaxa u tahay faadumo iyo cabdullaahi eebaalkii cabdul ibraahim جالسكا قروح بدوري ويا عصب بارتي هرمركو دي فوكو دي فوسي قرسيين وحان قال نوفر حد بلد عما كل القروح بدوري قائنا ولا الكين دل مريري او نسكو ين دبي سي 2004 كي اي تين تدانا قلتين 6 كي 6 كي انا هذي ادو وا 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 نوري توسر 10 years فرحاد على سوكو بكر بنوتي ايرو ولا الكين امر لبات قرب كينا انا سلت هاي هي او اسفت عدنا سوش غيرني سو دوينت قروح بدن على قياس كريم ولا الدم هذا القعيل كإلا مالته والله هذا عليه هذا واحد دريبر إس لايك ده جرجو ده كتير جاي وابته جرجو وابته بس والله هين با مودة كتير جد هين ما أنا الصورة وحروم هاد علنا نس الشرف له شو يدي سي وسق بقاتين وقع بقلب شو جي مليابلس شو جي مكير شو جي سان كلاود أنت كسوق بشير من محلنا أدي هذا مسجد شو يدي أنت كسوق بقلب ويدي habiika albaabada laga xiray ama waqtigu ka soo daahday xalayna shoobida kale ee siidar ama midnimo ee keeno dara be of the time waayo cusubna barnaamij shikra dulaar oo soo laawda dulaar yiraahdo haddii hadal yaa la wadina labadii gees bar life loo ka hayo ee legend dalmariyara liban stereo abdul ibraahim xuquuqda suugula dhamaan iyo waayo cusub oo ka soo shiiri ay ka hadlaysa tagiir u tagina hadda u dhaqaaqir ay kara aan ada ku watee aan waxaan ku raada horta waxa maanta aan waxaan ku raada mahada inaad aan si nabad ah oo farxad leh oo qurux badan aan isku macsalaameynayno airport ku weyna Minneapolis laakiin insha Allah kuwii saas ku kala tagalaa nagama dhigo waxaan ku raada waan soo soconaa maal borsoonkada oo kan waa ku asxaabtii Soomaali ka mid yahay halkaan ka shidan tahay waa idin salaamaynaa waxa waa boosooyinkana waxaan u jeedaan waxaan ku soo soconaa nederland reer amerika waxaan ilaalinaa maa salaamo reer nederland hadda ku jirtaan niyo like aan arko reer nederland kuma jiraa miyaa maxaa sameyn ka hayna ana kiga like waa ka xaray iyo love kii wax soo ka xaray jilac waa jilac badan ma jecla waa idin salaamaya reer nederland hadda ku jirtaan haa soo qor waa ka saa like ugu jirta reer nederland waa isla soconaa anyway 6-6 my brother tunakusalamia insha Allah tuko pamoja Netherlands ya halkan uga maray asxuud halkan waxaan uga mahadcelinayaa walaashay yar faadumo waxaan leeyahay jiro joog iyo gabadheeda soya ya gabadheeda irista soya
فاطمه انتهى فاطمتنا الله مركز انا وحان سوده نذر لا ايضا لنا سوتها فاطمه حلنا فاطمه حلنا شكرا الله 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 شكرا ها نكان واير مسوبرين واير مسوبرين مقرتين ها السويدن سلام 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 رير امريكا رير امريكا كشدان تار رير امريكا اي يا ترنت فيري مع السلامة مش مكمل ما ما عاد وياي برصة هذا عم بعدها توقف سير سبعة برفوق وقت عادين عين ما توري والله ولا توري 50 ملي جرام الدكوية أنا أقول how many milligrams was 70 as long as 70 170 كيلو no no what 170 ounce six ounces. What is kilo? والله كاتورة عروت الله يقاضي كده. والله بالله تلا. وأكو هنا يا محا سكيلو. دقريو أنا داعي. دقريو أنا داعي. وأنا داعي. ما شاء الله. أرتك كم أكل أرتك لف كم أكل. كي ضلبي. خايب يا أخي. كله. ضربك. أوكي وياي هو السلام إيش؟ وحوي دمان فهم يقول الهرم هو السلام مهلا. أنا بحرام بمرة بعد تكلم. لا والله بلا بلا بصعد ليه أسلاك الفيل بارد. كل يوم رايح وسك أفريقيا عادي صوماليا ويحبه الشرف له. من صار ده عليه. من صار هالق صوماليا ويحبه. Like not tomorrow. There is no tomorrow. I'm like, oh my goodness. أنا بورك حتى لو ده نوفا صوماليا. أنا بورك صوماليا بقاحدة صوماليا تغازل صباها وكده. كيف وايد؟ كان تمر واكر. 4x4 يبعده فهمي وده. يا كن هذا سيف. هذا مر. إسفر فيش. مرك أصحابته ولي سلامنا ويا عز الشقادة سيقولي لو شو نباتي وهرت بيت كلا هي هد أوه ما يقول لك أصعب كان بيت كلا هذا كره الباب راليها ورا أدي ما بدي غبيت اليوم لحلة ما بدي غبيت في فيسبوك إذا كغبا كغبا أوه فيسبوك أنا غبت ليه أنت جامع عاد كلا ها قاس كيل لي بقى ويا كلا هي لو جرى سير
waan islaamina dhammaan asxaabta waa la dhan yahay rag ubaa tuu safrayaa meel dheer uma socono adii ofod garanaysa wari ofo ho ka qabo damr qabo ka fahm wadna aragtaan life baan walinahay inside the terminal terminalkan ku dhex jirnaa life waaya cusub ya maxamed soomaali هل هذا سر رجس أحب هذا؟ هذا ما ستين عليه ما شاء الله وسلامين وكذا. قدومي أنا ما درت هاي. قدومي تانك تانك. يا قدومي علنا هاي. أرتا قدومي شينة شينة خيار. هم كلنا هاي سفر سلام برادر. دلناك السلام من نمو. أنا سلاش غين دونه. آد ياد. آد ما ستين سحب هذاي. إن كان هذا كتانا ولا حلو. آد ياد آد ياد. والله كساس وصعلا ما قرتين والله كساس وصعلا ما رب الله يبان كناي ما رب الله يبان كناي البورك اللي جوا ورديات ورقيت كل حرامي